ایسی زلفے سچ گرا یوں کسی پہ شباب مناقب والے سلسلے جا گئے میں مولا علی دی بارگاہ دستک دیونی مولا صدیق دی بارگاہ دستک دیونی مولا غازی عباس دی بارگاہ دستک میں بی بی پاک سغرا پاک دی بارگاہ دستک دیونی اور آخرے چ مولا حسین دی بارگاہ یہ 5 نام ہے کہ دن 5 تندے نام دے تے 5 اشعار میرے دامنے ٹوٹل میں کو حکم تیا ہجر دا لیکن ول انشاءاللہ اگلے سال زندگی رہی تا بسم اللہ شکریہ ادا کر یاری